أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع عصبتهاي مع السند كسر دوا دوا كابين مع أعلن سيدة ميديا فضلاً هدا نوقع عصبتهاي سبسكرايب سار بميل كفرو داور كي قدن بيجي وهابين نما أربعة سوق اللي سوقت بحساسي أي نوصو سعدو فضلاً نلاتشوك حق حساسي عبد الرحمن عبد الشكور ورسمي أول سيي كرسيقة حلي بان نما دبيشيسا سيدا اي حقيجيان الى وريدي لو كرسونان كرو ايا ورباهين تو شيغي ان حلبان نما او كهري دونا بارلبانكا كوي تبنادي سوماليا عبد الرحمن عبد الشكور ورسمي سيدا اي ورباهين تا هوري او اغاتي مستر عبد الرحمن عبد الشكور ورسمي ايا دحدا وحرتي هلتان كبوسك بيشي ستاس او قدن بين تيمان تلسي سيدا وركي قدن بيا شيغيان بيشا هبر الجي اي وكرنا شي عبد الرحمن عبد الشكور ورسمي ايا او اغلاتي ان اوقات كرسيغا هب قل صدوني سيداد او هوري او فردي اي حلبان سعيد نور قريش او ايسكو هيبيهين عبد الرحمن عبد الشكور ورسمي تاني ايا دباها او حاريسا مشرحين مدح وينا كالي او اياغون رادين ايا حلباني مدى قولها شعب كاسي اي حسند اوغو هيلان حدي اي وايان جاقادا مدح وينها صوماليا شيخ شريف شيخ احمد او ايس هيان حلبان عبد الله محمد نور اما سودن جير سودن مليان ايا وحي اياغون او كتر تمي دونان بيشا اغون ير عدة حلبان او نقون دونتا سند كاني وور ادلو هذا الهيو ان عبد الرحمن عبد الشكور ورسمي او معارض وين كو اها مدح وينها وقتي كدعي محمد عبد الله فرماجا او هلي بوسك حلباني مدى قولها شعبك بيشيسا اسلام مركاسنا وحو دونيا ان او دقالك كوكسو بلابو حلباني مو اسيقو حسند له سيكستبها اهاتي مرها ديو عبد الرحمن عبد الشكور ورسمي النقض حلبان قرن وحا معقولهي ان او كوكوليشتو ترتنك مدح تيني مدى قرنك دينا عاكالي حوق علوس رئيس الوزارة روبلي او كلابتي قدونكي اي دورتين لبدا قرب اي قدiga قبلد وقوي رئيس الوزارة حكومة دحل قارسين محمد حسين روبلي اي اقور لويت شاعيي ان لغا لابتي قدigi اي صو دورتين لبدا قرب اي قدiga دورشاد سومالي لان كدب كولان ماان تلقاتي لبدا قرب اي قدigaسي قرالك صوبحي حفيزك رئيس الوزارة روبلي اي اللغو شاعي ان حفيزك او صو قدبين دونو xilliga iyo goobta lagu qabanayo doorashada gudoonka gudiga doorashooyinka gobolada waqooyi ee Soomaaliland oo maalmihii u dambeeyay u kala jabay laba garab ra'iisul wasaaraha ayaa xusay in laga noqday doorashadii ay dhawaan dhinacyada gudiga ku doorteen labada hoggaan isla markaasina uu xafiiska ra'iisul wasaaruhu soo gudbin doono xilliga iyo goobta lagu qabanayo doorashada gudoonka gudiyadaasi ayaa lagu yiri qoraalka ka soo baxay waxa uu sheegay in xubnaha gudiga laga doonayo in ay ka madax banaanaan siyaasadda iyo aragtida dhinacyada ayna si siman uga adeegaan dhammaan muwaadiniinta u tartamaya kuraasta ay doorashadoodu hagayaan sidoo kale ra'iisul wasaare Roble ayaa tilmaamay in mas'uuliyadda koowaad ee hufnaanta iyo la xisaabtanka gudiyada doorashooyinka ay isaga saaran tahay isla markaasina xubnaha gudigu ay ka fogaadaan wax walba oo baalmarsan habraaca doorashooyinka ee lagu heshiiyay arintan ayaa imaaneysa xilli uu dhawaan ra'iisul wasaaraha kulamo wadajir ah la qaatay hoggaamiyasha labada garab ee u kala jabay gudiga doorashooyinka kuraasta gobolada waqooyi ee Soomaaliland oo dhawaan fashil ku soo dhamaaday kadib markii uu Cabdi Xaashi ku gacan seeray dalab uu u soo jeediyay Roble in uu si toos ah ula wareego hoggaanka doorashada gobolada waqooyi dhinaca kale gudoomiyaha maxkamadda ciidamada qalabka sida ee Soomaaliya Xasan Cali Nuur Shuute ayaa ciidamada qalabka sida ee kala duwan waxa uu uga digay inay ku milmaan arrimaha siyaasadda gaar ahaan inay farageliyaan doorashooyinka ka socda dalka gudoomiye Shuute waxa uu ku amray xeer ilaalinta maxkamadda inay dacwad ka soo gudbiyaan askarigii ama sargaalkii farageliya arrimaha doorashooyinka ee xilligaani ka socda dalka Soomaaliya hadalka gudoomiyaha maxkamadda ciidamada qalabka sida ee Soomaaliya Xasan Cali Nuur Shuute ayaa daba socda xilli xubnaha musharaxiinta madaxweynaha ay dhowr jeer sheegeen in madaxda joogta filla Soomaaliya ay ciidamada u adeegsanayaan in lagu boobo doorashada qaranka si kastaba ha ahaatee Master Shuute ayaa digniin soo diray isla markaasina waxa uu yiri nin dareys wata haddii uu ka mid noqdo siyaasadda ama doorashooyinka waxaa hubaal ahay in uu halkaasi ku waayi doono jagada ciidannimo fadlan dib u daa wararkeenii hore ee calan sida media xog xasaasiya filla Soomaaliya oo guud laaba siisay hal milyan oo dollar isla markaasina loo gudbiyey magacyo waaweyn oo uu ka mid yahay senator Muuse Suude Yelxo inuusan dib u soo laaban oo shantaan xubnood hasoo magacaabin ayaa lagu yiri guud laabe ila wareedi lagu kalsoon yahay ayaa calan sida media u xaqiijiyey in filla Soomaaliya ay siisay madaxweynaha Hirshabeelle Cali Guud Laabe Xuseen lacag dhan hal milyan oo dollar taasoo looga beddeshay xubinta shan xubnood oo ay aqalka sare u wadato filla Soomaaliya isla markaasina shantii hore la eriyo xubnaha la beddelayo aqalka sare ayaa kala ah kow Muuse Suude Yelxo Abgaal Daa'uud labo Dr. Cismaan Maxamuud Dufle oo ka soo jeeda Ujeejeen saddex Maxamed Amiin oo ka soo jeedo Abgaal Harti
أفر محمد عثمان دقجون أو كسو جيدة بيشة حوادلة شن فرطون عبد القادر فارح أو كسو جيدة بيشة شنات إسلامركا سنة قود لاوة ليري هل مليان قادو خرقاسي سو لاوان في الصوماليا يا قرشي نيسا إن شنت حليبان اي كوركو حسنا اي كوب دلان دونتو حليبانو داعد وفاد ياسين حاج الداهر او إساق شخصيا ربا إن اوصو غلو أخل كسره سيدا ورركي ودن بي اي شيغيان وحا مغالد جوهرتن ايو هبين هرسو غلي اي غوارد دقالك او غرب سينا يا حليبانا دا أخل كسره اي لرابو إن لدافسي يو كوراستو دا تاسو حدي او كدبه يو مدح وين علو قود لاوه اي حاليس او جرتو إن مغالد جوهر او قلالاس حوغن كدادو اسلامر كاسنه هل كاسل لغا يابا إن اي دقال كدادو سيكستبها أهاتي فرماجو ايا مليان دولار كو بحين ايا إن اوسان سو لاوان حاج موسى سودي يلحو اي ركله دينا عكالة روبلة او كولان دك دقا هيسوكو ييري قد ديگا دورشادة قبلة دا وقوي ريز الوزارة حكومة حي غارسين تم محمد حسين روبلة ايا كولان دك دقا هيسوكو ييري حبنها قد ديگا دورشو ينكا قبلة دا وقوي كواس او قلاف حوغله او كدحيو سيدو كلان اي كلاهو قامين ايان لابا قدون او مدبا غار او دورتي ورقد كسوب بحدي حفيز كوزير الدولة حفيز كريز الوزارة عبد حكيم حسن آخر ايا لغو سو قد بيي دلب ككولان كان حفيز كريز الوزارة دولة فدرال كسوماليا وحاو اذن فرايا انا دا كسو قيب جشان كولان مهيم اح او اذن كو ييري ريز الوزارة حلقارجين تا محمد حسين روبلي كران دا عيا حفيز كسا عدو مركا اي تاي كو اي طوان كاي ام ايا لغو ييري قرال كان او كو سحيحان يهي وزير الدولة حفيز كريز الوزارة روبلي عبد حكيم لنكا كالا افايين كا حكومة دا محمد إبراهيم معلمو ورباهين تالا هادليا ياشيغي إن رئيس الوزارة روبلة وصو قبا قبيي اللطشية دي أولا لها قدومي آقل كسري عبد حانشي رئيس الوزارة كوحيغين كمهدي قوليك كواس أو مدوين كي دمبي أو كدحتاقنا قلاف سالكا كوهايا قدiga دورشة دا قبلة دا وقوي رئيس الوزارة محمد عزين روبلة مركي أو تيحقليي إن دورشة دا كراس دا خلق سريع قبلة دا وقوي آي بلاواتو وحا أو قوانكو غاري إن لقودا قلاف دورشة دا وحونا رئيس الوزاروه كولان دك دك أهي إسوغو ييري حبناها قدiga دورشو إنكا قبلة دا وقوي سيكستباها آهاتي قلافكا قبلة دا وقوي أيا إمينكا آد لوغا دره ميا مقالة دا مقدشو هبين هورا أيا إهد مركي أو قدومي عبد حانشي كود واقي هدي دورشو حوغا أي قبطان مهدي قوليد أيا غانا أي دورشا كالا دي نعكا قابان دونان دينا عكالا مدحوينها قل مدوك أو كهد لاي حول قل لدا كالصعودا قبل كمدوك مدحوينها دولة قبلية كقل مدوك أحمد عبد كاري خورقور أيا أغو هنبل ييي قولها أي عيدة مدو هو انت أي كسو هويين حول قل لدا كالصعودا ديگانا كتيرسان قبل كمدوك قرار كسو بحي حفيز كمدحوينها قل مدوك أيا وحالاو شيغي إن عيدة مدى دولة دا إيا كوة قل مدوك أي واجب تهي إن أي سي ودان حول قل لدا إلا انت ديگانا دا قبل كمدوك لغا سارا يا أرقارك كحيسادا الشباب سيكا سباها آتي أحمد عبد كاري وقورقور أيا بغاديي إذا مدى قلبك سيدايا هالكاسي كدقا لاميا وحانا لأركي يسور لغا سوقاتي إن او كدح جري تليا سادق جون إسلامر كاسينا قيب او كيهي دقا لكا لوغا سوهر جيدو الشبابوه غامينيي dagaysto ogow haddaan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatada dalka